ناظرین، جیڑھا نا ساکوں انتظار ہئی تاں او ساݙے کولوں پہنچے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، الحمدللہ۔ صحت، طبیعت؟ الحمدللہ۔ کجھ دن پہلے تہاݙے نال ہک وقوعہ پیش آیا ہئی تاں اساں تہاݙے نال رابطہ تاں بڑا کیتی رکھیا ہے۔ جی، جی۔ تے آ نہ سڳے کسے مجبوری نے تحت۔ کوئی مسئلہ نہیں۔ تاں ہݨ کیا حالت ہے تہاݙی، صحت، طبیعت؟ حالت الحمدللہ کافی بہتر ہے، تہاݙے سامݨے ہاں۔ چلو شکر ہے الحمدللہ۔ جی، جی۔ چینل کیڑھا ہے تہاݙا؟ ساݙا راشد کیاں ولاگ۔ اچھا، راشد کیاں ولاگ، بالکل، میرے سامݨے ویڈیوز آندیاں رہندیاں۔ بالکل، پہلے وی میں تہاݙے نال کانٹیکٹ ہے رہنا۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ اچھا، تاں ہور کیا صورت حال ہے اڄ؟ تساں کیا ݙس سڳدے ہو دریا کنارے نے بارے؟ یارا، دریا کنارے تے میں اے آکھ سڳنا کہ میانوالی دا اے بیسٹ ریزورٹ ہے۔ جی، بے شک۔ میانوالی دے وچ اس قسم دا کوئی وی ایسا ریزورٹ کونی، اتنا بڑا ریزورٹ کونی کہ تساں آپ ݙیکھنے آئے کہ ہر عیداں دے لوگ، مطلب اے کہ چرساں، شراباں، جوئے، مطلب اے ماحول ہوندا ہئی میانوالی دے وچ۔ ہݨ ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے ہو، رونقاں ہر پاسے لڳیاں پئیاں۔ لوگ کوئی جھمر بݨیندا ودا ہئی، کوئی سیلفیاں بݨیندا ودا ہئی، کوئی ویڈیو بݨیندا ودا ہئی۔ ہر بندہ اپݨے شغل میلے وچ ودا ہے تے ہر بندہ پیار محبت بݨیندا ودا ہے۔ تے ایہا چیز اساں میانوالی کوں چاہندے ہاسے کہ ایہا چیز میانوالی چ ہووے۔ تے بہرحال اے ہے کہ بہت اچھا فیل تھیندا پئے۔ اڄ عوام دا سمندر میانوالی داخل ہو چکا ہے، ساݙے دریا کنارے تے داخل ہو چکا ہے۔ تے تہاݙے سامݨے ہے نظارہ، ماشاءاللہ کل وی بڑا رش ہئی، مگر اڄ چار گنا زیادہ کل کوں رش ہے۔ تقریباً میرے اندازے دے مطابق کوئی 15 توں 20 ہزار تقریباً اندر لوگ آ چکے ہیں۔ جی، دریا کنارے دے اندر۔ کل تقریباً اساں انٹری جیڑھی اندازہ لائی ہے، 10 ہزار انٹری آئی کل the debt وچ، پہلی عید کوں۔ اڄ دوسری عید ہے تے تقریباً اڄ 15 توں پلس ہے، یعنی کہ 15 ہزار پلس لوگ اتھے آ چکے ہیں۔ تے بڑا اچھا فیل تھیندا ہے، میانوالی دیاں رونقاں۔ تے بس ایہا گزارش ہے کہ جتنے بھائی آندے ہو، ذرا تعاون کیتا کرو۔ مطلب اے کہ تہاݙے کاݨے سارا خوبصورت ماحول بݨایا ڳیا ہے تے انوائرمنٹ اتنا خوبصورت ہے، نہ ہی انوائرمنٹ کوں خراب کرو، نہ ہی اتھے جیڑھے پودے شودے جیڑھا تہاݙے کاݨے جھولے لڳائے ڳئے ہن، جیڑھے ماحول وچ ہر چیز ہے، لوگ پودے وی خراب کر کے لڳے ہن، لوگ ٻہوں ساری چیزاں مطلب چھڑیندا رہندا ہے۔ تے لڑائی جھگڑیاں توں پرہیز کرو، پیار محبت خلوص نال رہو۔ تے بس ساری ایہا میسج ہے۔ تے ملک فیضان بھائی، میں تہاݙی ہک ویڈیو ݙٹھی ہے، جس وقت تہاکوں ڈسچارج کیتا ڳیا ہاسپٹل ہے، تو اس وقت سمجھو تساں سمجھ ڳئے ہوسو۔ او، انجی والی۔ انجی والی۔ اچھا، اس تے نا بڑی، یعنی کہ ویڈیوز بڑی اچھی آئی ہے۔ بالکل، اس تے نا او ویڈیو وائرل ہی ٻہوں ہوئی ہے۔ جی، مطلب او کم از کم 5، 6 ملین تے ڳئی ہے ویڈیو۔ یعنی کہ تقریباً 60، 70 لکھ بندے او ویڈیو ݙٹھی ہے۔ جی، بالکل۔ اس نے او ہے کہ لوگاں اس کوں غلط مطلب ݙے ݙتا ہے۔ بالکل۔ او میں اس تے غلط کونا۔ اس دی وجہ ہے کہ کیونکہ میں انجی وضاحت ݙیوݨی ہئی تہاݙے چینل تے، وضاحت میں ݙیندا پیا۔ او ویڈیو انجی ہئی کہ میں جیلے ڈسچارج ہویا نا ہسپتال وچ، مطلب ڈسچارج نہ ہویا اس وقت۔ اس وقت ویسے مطلب ایک میرے کوں ڈاکٹر آکھیا بھئی توں نا چہل قدمی تھوڑی جئی کر، بھئی بسترے تے نہ پیا رہ، بھئی توں الحمدللہ ٹھیک ہے۔ میں لہذا اٹھ کے ڳیا تے مطلب میرے کوئی دوست میرے کوں آہنے پئے ہن۔ میں ٻاہر ڳیا ہم، دوست میرے پچھوں روم تے ڳئے ہن تے میں اتھے کونا روم تے۔ میں ٻاہروں آنا پیا ہم تے انج یار میں گیلری چوں آنا پیا ہم تے او دوست میرا نا کیمرہ 3x zoom تے کر کے کھلا ہئی۔ او پرے کھلا ہئی ٻہوں۔ میں اس کوں، میرے کوں پتہ نہیں لڳا کہ میری ویڈیو بݨیندا پیا۔ او مطلب میں انہاں کوں نا ہک اس انداز وچ انہاں کوں دوستاں کوں نہیں ویلکم کیتا ہے۔ او لوکاں اس کوں غلط مطلب کیتا ہے، لوکاں آکھیا بھئی اے بدمعاش بݨنا پیا، اے ہے وہ، ہر بندے اپݨی ڳالھ کیتی ہے۔ بھئی یار تیکوں گولی لڳی پئی ہے تے توں اڳوں بدمعاشیاں کرنا پیا۔ او لہذا کوئی بدمعاشی وغیرہ کونا ہئی۔ او بس جسٹ اپݨے دوستاں کوں اس طریقے نال میں، ہک میرا انداز ہئی، میں ویلکم کیتا۔ لیکن جو وی ہو ہے نا، تہاݙا او انداز اگر وائرل تھیا تاں کوئی ڳالھ ہئی، وائرل تھیا، لیکن او میرے کوں خود کوں وی بڑا پسند آیا۔ میں اس نا کوئی نیگیٹو یا کوئی اس طرح سوچ نہیں کیتا۔ جی ہاں، لوکاں پسند کیتا، لوکاں نیگیٹو کر کے او سوچا ہے، غلط تو سوچا ہے، لیکن لوکاں کوں چاہیے کہ او پازیٹیو سوچن۔ کجھ لوگ ایسے ہوندے ہن جیڑھے نیگیٹو سوچیندے ہن، او ہمیشہ اچھی ڳالھ کوں نیگیٹو کریندے ہن، تے جیڑھے پازیٹیو سوچݨ والے ہن، او مطلب بری ڳالھ کوں پازیٹیو کریندے ہن۔ او مطلب پنج انگلیاں برابر ہن ہوندیاں۔ اسی طرح انسان وی مطلب سارے برابر ہن ہوندے۔ ہر بندے وچ کوئی نہ خامی، کوئی کمی، مطلب کوئی اس وچ ایسی ڳالھ ہوندی ہے جیڑھی مطلب اے کہ او ظاہر کرݨ ہے اپݨی، مطلب او کمنٹ وچ اپݨی آ کے۔ کوئی ایسے بندے ہوندے ہن جیڑھے خار وی چائی ودے ہوندے ہن۔ او مطلب سارے ضلع میانوالی وچ کافی سارے ایسے بندے ہن جیڑھے مطلب کوئی خار ہی جو، مگر ساریاں کن ساریاں محبتاں ہن۔ بھاویں کوئی بیڈ کمنٹ ہی کرݨا ہے تاں ہاں تے اس کوں پیار نال جواب ݙینا۔ اساں اس نال ودھ وی پیار خلوص نال ڳالھ کرنا، کیونکہ اساں محبتاں ونڈݨ والے ہاں۔ اساں کݙاہیں کہیں دے نال نہ ناجائزی کیتی ہے تے نہ الحمدللہ کرساں۔ اللہ پاک انہاں بندیاں کوں ہدایت ݙیوے جیڑھے اس قسم دے کم کرنے ہن، اس قسم دے کمنٹ کرنے ہن۔ ساݙا کم ہونا ہے لوگوں کوں انٹرٹین کرنا۔ جی، بالکل۔ تے او انٹرٹین اساں کرنے پئے۔ تے بہرحال اگر کوئی غلط سمجھے نا اس ڳالھ نوں، تے او انہاں دی اپݨی سوچ ہے۔ او نیگیٹو تے پازیٹیو سوچ نہیں ہے، تاں ورو کے۔ تے بہرحال اے ہے کہ خوش رہو، آباد رہو، خوشیاں مناؤ اپݨے پیاراں دے نال۔ بس، تہاݙا بہت شکریہ۔ تساں اتھے آئے ہو تے تساں آپ ماحول ماشاءاللہ کوریج تہاݙی جی، بالکل اسی طرح۔ تے تہاکوں کیا فیل تھئے؟ ساکوں الحمدللہ بہت اچھا فیل ہویا ہے۔ اچھا۔ اور اساں جس وقت قمر مشانی توں نکلے ہیں تو اساں وی لاگ دی سٹارٹنگ کیتی ہے۔ ہاں۔ تو اس وقت اساں اے وچیرے تے کہ اساں ملک فیضان کوں وی ملساں اور تہاکوں اس دے کلپ وی ݙکھلساں۔ تہاݙا کانٹیکٹ نمبر we نہیں ملݨا پیا، اس وجہ توں تہاکوں ملݨ توں بغیر ساݙا وی لاگ ادھورا ہے۔ جی ہاں۔ لیکن ہݨ انشاءاللہ ساݙا وی لاگ وی مکمل ہو چکا ہے اور اساں تہاݙا وی شکریہ ادا کرنے ہیں کہ تساں وی ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتا ہے۔ میں تابعدار۔ تے انشاءاللہ محبتاں ساݙی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بڑی مہربانی تہاݙی۔ سلامت رہو، آباد رہو۔ شکریہ۔